ماشاءاللہ۔ سک رش بھئی رمضان۔ بے انتہا وش۔ بھئی زبردست رش ایں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مئے چاروک وش اتک کنیں شمارا سمسور۔ سمسور؟ سمسور۔ سمسور۔ او سوری۔ وانگ ٹائم ما ماسٹراں گوں مدام مذاق کت۔ اور مئے دیوان ءَ حاضریں دلاور بلوچ۔ دلاور بلوچ تو وش اتک کنیں ترا سمسورا۔ سردیا دلاور وتی وڑا کتا اور مئے اے دگہ ہمبراہ انچو کہ شما سرپدے عاقب بلوچ انت۔ عاقب بلوچ ترا وش اتک کنیں۔ وش بات ہے۔ وش نام بات ہے۔ منت وار۔ اور پٹھانانی اور بلوچانی بلائیں دیوانے اور اودا ڈھولن تبلائن انجوائے بیگا بھائی۔ ما و گناہ نہ کتا، ما وتی منوسیں دیپ دیم شمارا پیش بداریں۔ اور اے منو ما نشتگیں مرچی انجوائے کنگیں، موسم سردیں اور ما مرچی بلکن کا شپا یا صوبا چہ کوئٹہ درکائیں، رویں وتی پلیں مکرانا، جیپا مکرانا باتیں، جیپا منی میریں تمپا و جیپا من دازنا قربان و منی زیارت کلگ منی شان۔ او کوئٹہ ہوں میگیں، شال ہوں میگیں، بلے او میں ناپک کر لیں تمپ شریفا۔ او بھائی ہمیشہ انجوائے بیگا، انجوائے۔ اور ما ادا اتکگیں چائے نیت ورگا، نیت چائے ورگا۔ چی بیتے میں گونا، چونیں چاہ مارا رسی، شما بچارے۔ السلام علیکم گلیں راج، ہر کجائے وش و سلامت بات ہے۔ ایش انت عاقب بلوچ اور مئے ہمبراہ انت دلاور جان اور ما اتکگیں سمسورا۔ چی گو تو؟ ماشاءاللہ بکن یار، ماشاءاللہ بکن۔ آئی فون ہے یار، آئی فون ہے، پریزنٹ بچار، سرین کا بچار، اے نیمگا بچار، آ نیمگا بچار۔ واہ، آئی فون تئی کمال ہے۔ اور پٹھان مٹھان نشتگاں بھائی، سیٹ دیوان۔ اور ریکویسٹ نے عاقبا کہ یہ ویڈیو مارا بدنتے، ما یوٹیوب اور ٹک ٹاک اپلوڈ کرنے اور مارے مئے ناخذت کے عاقبے ہستے دبیا ہر وقت کہ ما ٹک ٹاک اپلوڈ کریں۔ ایشے نا آیا۔ اتکا۔ معاف کنے اما، معاف کنے۔ اے، مچی اس کا ہاں، سنگت ہر ٹیم با مارا چاریتے، واچ کنتے۔ ای لک منت کہ ٹک ٹاک مارا چاری اور مارا واچ کنت اور مئے ویڈیو پدا عاقب جان سر رادا۔ Thank you sir. نشتے نشتے پدا اور مارا کڑک چائے۔ دوم سے ٹپ۔ اور ما کہ ڈول والا ذکر کو ایشی سنگتی ڈول والا۔ رندے تا حکم گڈرا ویڈیو کنی ایشا۔ ہلے چے ستن؟ جی۔ حال احوال کن۔ حال احوال کن، ہلے پیسا مولا۔ ما اڑے تئی زبان سرپد نہ باں یار۔ اڑے بلوچ تو چے بلوچی ہو؟ خیر ہے، طبیعت وش ہے تئی؟ منت وار، منت وار۔ برو مکان۔ آتکا چاہ شادیں وڑی ہمارا آتا۔ سر، کڑک چائے کدھر ہے؟ کڑک چائے را رہے۔ یہ تین کیوں کیا؟ یہ تین ہے۔ نہیں، یہ کس کا ہے؟ کس کی نہیں لا رہے ہو؟ نہیں۔ گاڑی بنا، پدا انجن ما کو، پدا گیری ما کو، 2 لکھ کا دار چلا۔ کڑک لے کے آ رہے ہیں نا میرے لیے؟ ہاں، کڑک لے کے آنا۔ اور اے ایشاں کہ انو تو ٹیبل ہے، مثال اتکے نا، اے بچا کنو تو مثال لوٹ آئیں، ایشی پدا کمیشن رسی۔ ٹیبل ہے، اے واجبیں ہوٹل ہے۔ وہ ڈول، کجا شمارا ڈول سنگتا کو منی واسطہ کڑک چائے بیار، بزاں کڑک چائے شے نائی او سیاہ چائے۔ ابر چائے آرت تو نازک کے۔ چائے آرت نا؟ آؤ بس چائے آؤ۔ نازک تے۔ کڑک کایو، کڑک۔ چلے مانی۔ سک کڑک کو بچک۔ ادا بھئی طبلائیں، ڈولیں، آیا پدیں۔ او، زبردست ماحول۔ آنگو برو، انچو رش آ دیما۔ ہاں، لڈو، انچیں لوڈو کنکو آئیے بھئی۔ زبردست۔ عزت بوت باکس۔ ما انچیں اسٹائل جنگا، ما کڑک روٹا، ما پدا انگلش آرڈر کو۔ Give me one kadak chai. Kadak. This is a kadak and na. کڑک چائے، ہاں۔ واقعی۔ زبردست۔ ہر ٹائم بوشو گا کڑک بیار۔ یہ سمجھو نا کڑک سے اچھا ہوشا۔ واقعی جسم درد چیزا شر ہیں۔ بلے ہر ٹائم انہوں نے شیر چائے کڑک بیار۔ شیر چائے کڑک۔